لیتا ہے کہ آج خوشی دا موقع یا کیسا ہے میں نے جب سٹوڈنٹ سی سٹوڈنٹ لئی انہاں دی لائف وچ سب تو بڑیا موقع اے ہوندا جدو فیسٹ ہوندے ہاں ہاں تے اے گیو اے بگ ہینڈ فور دا آل دا سٹافز اینڈ ساڈے ویر چاندا جی دے اوکے کیونکہ اج دا خوشی دا ٹائم ہے اور خوشی دے ٹائم تے نچنا ضرور چاہیے ہاں جی اوکے سارے لوگوں نے تسی بھی ہیں پچ دا جے ڈھول ہووے ਕੰਟਰੋਲ ਵੀ ਕੋਲ ਹੋਵੇ ਸੱਸੋ ਫਿਰ ਮੁੰਡਿਆਂ ਤੋਂ ਕਿੱਦਾਂ ਕੰਟਰੋਲ ਹੋਵੇ ਇੱਕ ਦਿਨ ਮੁੱਢੇ ਨੱਚ ਨੱਚ ਵੇੜਾ ਮੁੱਢਣਾ ਵੇ ਹਜਰੀ ਦੇ ਨੱਚਣਾ ਵੇ ਹਜਰੀ ਦੇ ਨੱਚਣਾ ਤੇ ਫੇਰ ਕਦੋਂ ਨੱਚਣਾ ਹਜਰੀ ਦੇ ਨੱਚਣਾ ਹਜਰੀ ਦੇ ਨੱਚਣਾ ♪